أعوذ بالله من الشيطان الرجيم ما الله تعالى جي پناه گھران تو تڑل شیطان کھان سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم نا سمجھ مانو توہاں کے ضرور چوندہ تا مسلمان کے چھاتھی ویوا ہے جو اگے جہ قبلے یعنی بیت المقدس دا مو کرے نماز پڑھن دا ہوا ان کے حکدم چھڑے پہنجو قبلو بیت اللہ دا پھیرائے چھڑیوا ہے اے نبی صلی اللہ علیہ وسلم کھین چوت اوبھر اے اولا سب ہی اللہ تعالی جاہن حکم جی تابداری جے کرے ای اللہ تعالی جہن ہی چاہن دوا ہے سدھو رسول لکھاری دوا ہے وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم ان الله بالناس لرؤوف رحيم اڑی طرح اساں تواں کے ہک وچ تھری امت بنایو آہے تواں نہ تے نبی سگوری سان جھگڑو کریو تھا اے نئی نبی سگوری جے شان کے اللہ تعالی دی شان کھا ودھایو تھا ایو کم تے اہل کتاب یہودین اے عیسائیں جو ہو جے کرے ہو وچ تھری امت دے درجے تے پورا نہ لتھا جی تمام مسلمان اہل کتاب سمیت سبنی مانن تے نا اہلی جی گواہی دیو اے وری رسول صلی اللہ علیہ وسلم تمہاں جے متھا اہل ہو جن جی گواہی دے بیت المقدس کے اسا ہترو عرصو ان لائق برو مقرر کیو ہو تے جی تمہاں جے ایمان جی پرکھ کرے دسوں تے کیر رسول صلی اللہ علیہ وسلم جی سچی نیت سان پیروی کرے تھو اے کیر تعصب اے ساڑ جے کرے پویاں پیرا کرے تھو بیت المقدس کے قبلے ٹھائن وارو حکم تے اک وڈی آزمائش ہوئی اربن جی وطن پرستی قوم پرستی جی باوجود اللہ تعالی جی مہربانی ان جی طرفا عطا کر ہدایت یافتہ مانن لا تا ایا کا وڈی گال نہ ہوئی اللہ تعالی توہاں جی ایمان کے انتہ خلوص جی کرے ہرگز ضائع نہ کندو بے شک اللہ تعالی پہنجن فرما بردارن سا انتہائی پیار رحم دلی سا پیش اندو آہے قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وَإِنَّ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا يَعْمَلُونَ قبلے مٹائن کھا اگو اساں تواں کے ہر ہر آسمان دا منہ کندے بیت اللہ کے قبلے بنان جی دعا گھرندے ڈٹھو چنگو ہانے تواں کے ان قبلے بیت اللہ دا منہ کرن جی اجازت دیوں تھا جن کے تمام پسند کریو تھا بس ہانے کھائی پنجو منہ بیت اللہ دا پھیرے چھڈیو سبھی ایمان آنیدڑ جتے بھی ہوجن آئندہ ہو بیت اللہ دا منہ کرے نماز پڑھن اہل کتاب یہودی عیسائی چنگی طرح جانن تھا تا اللہ تعالی جے حکم سائی ہی فیصلو تھیو آہے پر تہیں ہوندے بھی اللہ تعالی سندن دلن میں لکل حرکتن کھا بے خبر نہ آہے وَلَئِنْ أَتَيْتَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ بِكُلِّ آيَةٍ مَا تَبِعُوا قِبْلَتَكَ وَمَا أَنْتَ بِتَابِعٍ قِبْلَتَهُمْ وَمَا بَعْضُهُمْ بِتَابِعٍ قِبْلَةَ بَعْضٍ ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم
انك اذا لمن الظالمين توا يهودن اي عيسان کي ڪيتري بي آيتون ٻڌايو يا دليل ڏيو پر هو دلي ساڙ ۽ بغض جي ڪري ڪڏهن به توهان جي قبلي کي ڪونه مڃيندا توهان آزمائش مان نڪري پارس بنجي ويا آهيو سو توهان پراڻي قبلي ڏانهن ڪڏهن به منهن نه ڪندا يهودي ۽ عيسائي خود هڪ ٻئي جي قبلي تي متفق نه آهن سو هو هڪ ٻئي جي قبلي جي پيروي ڪرڻ لاءِ تياري نه آهن اي نبي صلى الله عليه وسلم الله تعالى جو هي نئو حڪم اچڻ کان پوءِ توهان انهن يهودين ۽ عيسائين جي ڪنهن به ڳالهه ۾ نه اچجو نہ تو تمہاں جو شمار بے ناانصافی کندڑ میں تھیندو الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وان فریقا منہم لیکتمون الحق وہم یعلمون ہی اہل کتاب حق جے گالن کے ایں سنجانن تھا جے ہو پنجے اولاد کے سنجانی دا ہن پر پوئے بھی انہن ماں ایک ٹولو اڑو آہے جے کو جانی وانی حق کے لکھائیں دو آہے الحق من ربك فلا تكونن من الممترین حق اوہو آہے جے کو تنجے پالنہار جے طرف کان آیل ہو جے اے نبی صلی اللہ علیہ وسلم اما کڑے میں شک کرن وارن ماں نہ تھی جو